اڄ کان 70 سال اڳ هندستان جو ورهاڱو ٿيو. دنيا جي گولي تي ٻه نوان ملڪ پاڪستان ۽ هندستان وجود ۾ آيا. پاڪستان جي آزاديء کان اڳ گڏيل هندستان جي پنجاب، راجستان، گجرات، مدراس، ڪاٺياواڙ ۽ حيدرآباد دکن سميت ڪيترن ئي علائقن ۾ ڪارو ڏڪار آيل هو. ان وقت سنڌ انهن علائقن ۾ متاثر لکين ماڻهن ۽ جانورن لاء ڪڻڪ، چانور ۽ بهه امداد طور روانو ڪيو. هندستان جي ورهاڱي کان اٺ ڏينهن اڳ يعني 6 آگسٽ 1947 تي ڊان پاران سنڌ جي خير سگاليء واري جذبو جي عنوان سان هڪ ايڊيٽوريل لکيو. ڊان پنهنجي ايڊيٽوريل سنڌ جيسچر ۾ سنڌ جي اهڙي جذبي جي تعريف ڪئي هئي. توڙي جو ان وقت سنڌ به انگريزن جي غلاميء هيٺ هئي، پر تنهن باوجود به سنڌ جي خوشحاليء جي هاڪ ڏيهان ڏيهه مشهور هئي. ٻيا صوبا سنڌ جي امداد تي پلجندا هئا. اوچتو سنڌ جي خوشحاليء کي ڪو نانگ سراپي ويو. جيڪا سنڌ پاڪستان جي آزاديء کان اٺ ڏينهن اڳ ٻين صوبن کي امداد فراهم ڪري رهي هئي، اڄ اها سنڌ خود وفاق جي امداد جي منتظر آهي. اڄ آزاديء جي 70 سالن بعد ڇا اسان سنڌي اهو سوال ڪرڻ جو حق رکون ٿا ته اسان جي خوشحال مادري وطن جي برباديء جو ذميوار ڪير آهي؟ ڇا اسان سنڌي پاڪستان ۾ ان لاء شامل ٿيا هئاسين جو اسان جي خوشحالي ۽ وسيلن سان مالا مال ڌرتيء جو استحصال ڪيو وڃي؟